السلام عليڪم دوستو اوهان سنڌي ڀائرن وٽ هڪ نئين اپڊيٽس کڻي آيا آهيون هڪ نئين ڊرامي جي باري ۾ اوهان کي انفارميشن ڏيڻ وارا آهيون جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون سنڌ ٽي وي تي هڪ نئون ڊرامو اچڻ وارو آهي ان جي تفصيلات ڄاڻڻ لاء جيڪڏهن اوهين اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪندا جيئن هر ايندڙ نئين خبر اوهان ڀائرن تائين جلد کان جلد مهيا ٿي سگهي. دوستو هاڻي هلون ٿا تفصيلات جي طرف. توهان کي ٻڌائيندا هلون ته سنڌ ٽي وي تي هڪ نئون ڊرامو نشر ٿيڻ وارو آهي. جي ها دوستو توهان کي ٻڌائيندا هلون ته ان جو ٽائيم ٽيبل وغيره ۽ اهو ڪڏهن هلڻ شروع ٿيندو اهو سڀ تفصيلات اوهان کي هن ئي وڊيو ۾ اسان ٻڌائينداسين. توهان کي ٻڌائيندا هلون ته اهو جيڪو نئون ڊرامو آيو آهي اهو جيڪو آهي سو ايندڙ مهيني يعني ٽين چوٿين تاريخ کان هلڻ شروع ٿي ويندو ۽ ان کان علاوه توهان کي ٻڌائيندا هلون ته هن جو ٽائيم ٽيبل وغيره اٺ بجا هوندو ۽ ان کان علاوه سنڌ ٽي وي تي هڪڙو ٻيو به ڊرامو ايندو ۽ توهان ڀائرن کي ٻڌائيندا هلون ته هي جيڪو ڊرامو هلندو سنڌ ٽي وي تي ان جو نالو چنڊ ڪرڻ هوندو ۽ انهي ۾ ڪهڙا ايڪٽر هوندا ۽ ڇا ايڪٽنگ هوندي اهو به اوهان اسان اسان کي هن تفصيلات ۾ ٻڌائينداسين توهان کي ٻڌائيندا هلون ته جيڪو آهي سو هن ڊرامي ۾ جيڪو آهي سو زهر زندگي ۾ جيڪا ميران هئي اها به هن ڊرامي ۾ آهي ان جو به ڪريڪٽر هن ڊرامي ۾ آهي ۽ توهان کي ٻڌائيندا هلون ته نثار شاهه يعني جيڪو آهي سو هاڻي جيڪو آهي سو وڏيري جي ڪريڪٽر سان سڃاتو ويندو هيو اهو به هن ۾ آهي وڏيرو غفار خان ۽ توهان کي ٻڌائيندا هلون ته ان کان پوء غلام جيڪو هيو ظاهر زندگي ۾ اهو غلام به هن ۾ آهي اهو غلام جيڪو آهي سو غفار خان جو هتي نوڪر بڻجي ويندو ۽ توهان ڀائرن کي ٻڌائيندا هلون ته هي ڊرامو جيڪو آهي سو تمام بهترين ڊرامو هوندو ۽ هفتي ۾ جيڪو آهي سو پنج ڏينهن هلندو ڇنڇر ۽ آچر واري ڏينهن هي ڊرامو نه هلندو ۽ توهان ڀائرن کي ٻڌائيندا هلون هن ۾ تمام بهترين ايڪٽر آهن ۽ اڳتي هلي هن ۾ تمام سٺو مزو ٿي ويندو. اوهان ڀائرن کي منهنجو رپورٽ ڪيئن لڳو ڪمينٽ سيڪشن ۾ پنهنجو قيمتي راء ضرور ڏيندا وٺنداسين اجازت ملنداسين نئين ويڊيو ۾ رکندا پنهنجو خيال الله حافظ.